پسنی ءِ جاہمنند نہمی جماعت ءِ نودربر 13 سالی گونڈو ساحل گلاب ءِ کنٹ گوستگیں روچ ءَ پسنی ءِ روڈ ءِ کنارہ ءَ دست کپتگ۔ ساحل گلاب 4 اپریل ءَ جمعہ ءِ شپ ءَ بیگواہ کنگ بوتگ، وہدے کہ 6 اپریل ءِ سہب ءِ سرا آئی ءِ کنٹ دست کپتگ۔ اے تک ءَ ساحل گلاب ءِ کہول ءِ گوشگ انت کہ لوگ ءِ سامانانی گرگ ءَ چی نہ شو، دکان ءَ است، گوشی من سامان گراں اور بازار ءِ تہا ہم شو، آئی ءَ سر کشتا، دکان چارتا تو بازار ءِ دکان اے ٹائم ءَ است بند اتاں۔ اے دوران ءَ منی جند ءِ برازتکیاں ہم دیستا کہ ساحل استیں اتکگا پدا واپس شو۔ یک گونڈوے کہ استیں آ راشن گرگا شتا، راشن گرگا چہ پد باز وقت گوستا، 2-3 گھنٹہ گوستا، تقریباً 4 گھنٹہ گوستا، گونڈو ءِ ہچ قسمیں حال احوال نیستا۔ تو اے بابت استیں لوگ ءِ مردماں فوراً شو استیں تھانہ ءَ را استیں اطلاع دا۔ تو تھانہ والیاں ہم استیں اے بابت استیں وتی گشت ہم شروع کو۔ مختلفیں گلیاں چارت، مئے لوگ ءِ مردماں ہم استیں گلی چارتگاں۔ تو پوریں شپ لوگ ءِ مردم پریشان بیتاں، اے بابت ءَ آئی تلاشی وغیرہ درو اشاں استیں کتا، لیکن ساحل ءِ ہچ قسمیں استیں اتا پتا اشاں نہ ملتا۔ ما ہمے گوشگ لوٹیں کہ مارا کسی گوما ہچ قسمیں نہ دشمنی استیں، نہ جھگڑا فساد بیتا، چونکہ ساحل گلاب یک انچیں گونڈوے بیتا، نائنتھ کلاس ءِ اسٹوڈنٹ بیتا، انی 10تھ کلاس ءَ شتا۔ منی جند ءِ اسٹوڈنٹ بیتا، بحیثیت پرنسپل ما آئی ءَ شتر زاناں، اور دومی ایش کہ منی برازتک ءِ چکے۔ تو ما انتظامیہ، سوشل میڈیا اور مئے ایم پی اے صاحب موجود ہیں، مئے ڈی ایس پی صاحب موجود ہیں، آیاں گوں ہمے دست بندی کنیں کہ قاتل ءَ را استیں جلد از جلد گرفتار بکناں، شفافیں وتی تحقیقات ءَ شروع بکناں تاکہ قاتل آئی ءِ گرگ بہ بی۔ ساحل گلاب ءِ درنگیجگ ءُ بیگواہ کنگ ءِ ہلاپ ءَ آئی ءِ کہول ءَ گوستگیں روچ ءَ پسنی پریس کلب ءِ دیم ءَ زھرشانی کتگ، بلے ساحل گلاب ءِ درگیجگ ءِ بدل ءَ آئی ءِ کنٹ کہول ءَ سر کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ پسنی پولیس ءِ ایس ایچ او شکیب ارسلان ءِ گوشگ انت کہ ساحل گلاب ءِ کشندہانی دزگیر کنگ ءِ واستہ پولیس ءَ ترندیں گامگیج زرتگ۔ کسان سالیں ساحل گلاب ءِ اے رنگیں کوش ءَ پسنی ءِ تہا یک بیمے ودی کتگ۔ لس مہلوک ءِ گوشگ ہمیش انت کہ ساحل گلاب ءِ کوش ءِ تہا ہر کسی دست ہواریں، پولیس آیاں زوت دزگیر بکن۔ ساجد نور، وش نیوز، پسنی۔